شمال و آخری گوریچانی دمگانی تو گندے زربار و نمبیانی گورا انت، جنوبیانی تو گندے گوریچانی گورا انت۔ تو اے ترتیبا پہ کلیں انساناں جہت مقرر بوت کہ نمازے کہ بوت، گڑا اول کہ چہ استقبال القبلہ کہ بوت، گڑا ابواب المساجد، مسجدانی بحث۔ مسجد بنیاد بنت، مرکز بنت کہ نماز یک عملے کہ درہینانا ہور و یکجا کنگی انت تاکہ یک مشت و یک دست ببنت، یک راہ و یک جاہ ببنت۔ وأن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم، من شمئے رب اوں و اے امت یک۔ مسجدان و بعد ابواب سترة المصلی۔ نماز وانوک کہ وقتی نماز وانی، آ یک ہنچیں حالتے و جاگہی و کیفیتے تہا بہ بی کہ چہ آئی دیما کس مگوزی۔ ایشی تہا حدیثانی رہنمائی و رہشونی موجود ہیں کہ نماز وانوک وتی نماز ءَ ہنچیں پیمے بوانی کہ آئی دیما کسے گوست مکن، آرا یک چیزے پل بکن چہ مردمانی گوزگ و دیما روگ و آیگ۔ چہ آئی و رند دگہ بابے کہ یا دگہ حصہ ای چہ ای کتابا کہ امام بخاری آورتا، کتاب مواقیت الصلاة، مہمترین بہراں یک بہرے کہ نمازانی بقول عرف عام ٹائم ٹیبل، نمازانی وقت و فرصت کہ کجام نماز وقت کدین۔ قرآن کریم ءَ یک یک ٹیم و فرصتاں نہ گیشینتا۔ ان الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا بوت و اقم الصلاة طرفي النهار وزلفا من الليل، اقم الصلاة لدلوك الشمس الى غسق الليل۔ و ہمے پیما اے بحث و بیان اہتاں۔ مواقیت الصلاة تہا اے بہر و حصہ گیشینگ بوتن کہ تئی صبح نماز، تئی ظہر نماز، تئی دیگر و عصر نماز، تئی مغرب و تئی عشاء نماز، اشانی وقت و فرصت چی؟